اڙي ڇورا ڪلهه توهان اسڪول ڇو نه آيو؟ سائين منهنجو سئو گم ٿي ويو سڄو ڏينهن ڳولڻ ۾ گذري ويو. اڙي جلباڻي تون ڇو نه آئين؟ سائين آئون هن جي 100 روپئي تي لت ڏئي بيٺو هوس هي وڃي ته آئون کڻان. شادي بجلي جي جوڙ وانگر آهي، سٺي نموني لڳي وئي ته روشني، نه ته سڄي حياتي ڌماڪا، جهٽڪا، شعلا، باهه جا گولا. پيٽ ۽ پينٽرول ٻئي وڌندا ٿا وڃن، انهي ٻنهين جو هڪڙو ئي علاج آهي، هاڻي سائيڪل هلائڻي پوندي. ٻن ٻارن جي ماء کي ماسي چئو ته وڙهڻ پئي اچي ۽ اسان ڇڙا به چاچا پيا سڏجون. اڙي منهنجو ٻچو منهنجو ٻچو. نه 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 بالا وڏو اڙيال ٿي پيو آ آ وٺ دادلو پٽ دادلو دادلو پٽ. يار دادا ڏاڍو پريشان آهيان يار ڀائو کي پارت ڪري ڏاڍو پراڻو حڪم ڪر بابا حڪم ڪر ڇا کپئي؟ يار اهڙو ڪو ڪاروبار ٻڌاء جو زور ٻيا لڳائن پئسا آئون ڪمايان. اڙي اهو ته سولو ڪم آهي. يار ٻڌايو ٻڌايو. ڪنهن اسٽاف تي ليٽرين ٺھرا زور پاڻ ٻيا لڳائيندا پئسن جو ڌڻي تون آهين. مبارڪ هجئي ببلو. خير مبارڪ ڊاڪٽر صاحب. اڙي توکي پٽ ڄايو آ. الله تنهنجي ڊچڪ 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 ڊاڪٽر صاحب منهنجي گهرواري کي نه ٻڌائجانء مان ان کي سرپرائيز ڏيندس. حق فقير بابا حق. بابا بابا مون کي هوڙ ۾ سور آ. گهٻراء نه ٻچا سو ڏي حال درد جو. ڇڏي او توهان جو نذرانو بابا. جيڪو دل چوئي ڏي. لڳي ٿو 15 20 هزار ڏيندو. مون کي به ائين ئي لڳي ٿو. هي وٺو 10 رپيا 5 رپيا توهان رکو 5 رپيا بقايا ڏيو. اڙي يار اهو ڪيا ڪريندا پئين. قائد اعظم غريب ته مر گيا. ها مر گيا. مين اهو چيڪ ڪريندا پيا قائد اعظم دا نمبر ڪون چليندا پي. اڙي هي منهنجي هٿ ۾ ڇا آهي؟ ٽافي آهي ٻيو ڇا آهي؟ هن ٽافي کي عام نه سمجهو هڪڙي ٽافي 1000 روپئي جي آهي. اهڙو هن ٽافي ۾ آهي ڇا؟ هي دماغ تيز ڪندي آهي. ڪيئن دماغ تيز ڪندي آهي؟ مون کي ڏي 1000 روپيو. هي وٺ 1000. هڪ ڪلو چانورن ۾ داڻا گهڻا هوندا آهن؟ مون کي خبر ناهي. ٽافي کاء. هڪ درجن ڪيلن ۾ ڪيلا گهڻا هوندا آهن؟ 12. ڏس ڪيائين دماغ تيز. دوستيء ۾ وصيت ڪيائين ٿو، مان مري وڃان نه منهنجي پوين کي چئجانء اباڻي ڳوٺ دفنائين. ادا تون مري وئين نه اسان توکي روڊ تي دفنائينداسين. روڊ تي ڇو؟ اڙي قبر جي قبر ۽ جمپ جو جمپ ٺهي ويندو. يار اهي جيڪي ڇوڪريون آهن پاڻ ۾ راز هڪ ٻئي کي منٽ ٻڌائينديون ٿي. راز ته ٻڌائينديون آهن پر جنهن ڪريم سان رنگ گولڊن ٿيندو اٿن نه. پوء؟ ماري وجهجو هڪ ٻئي کي ان ڪريم جو نالو ڏسندي. امان وو منهنجي مٺڙي امان. جي منهنجا ڪونڌر پٽ. اهي ڇوڪري وارا ڏسڻ آيا ڇا چيون منهنجي لاء؟ انهن چيو اسان ڏسي ورتو آ هاڻي ڊاڪٽر کي ڏيکاريوس. ها ٻوڙي! ٻوڙا 15 ڏينهن ٿي ويا آهن تنهنجي ياد ۾ منهنجي اڌ زندگي ختم ٿي وئي آهي ڪڏهن وٺڻ ٿو اچين؟ 15 ڏينهن کان پوء. ابا اوئي! جي پٽ سجاد مکڻي. هن ميڏي شادي ڪروا. چپ ڪر ٻائي مارئي نه پادر ٻوٿ والي مانگائي ڏيک ته پئي چوٽ چڙ گئي هي. ابا هڪ مثال هي تيڏي شادي ڪرواوان. پچي ته دعايان ڪر سائين بچائي آ ته خوشي جي ڳالهه هي. ابا اٿئي تيڏي واسطي خوشي جي ڳالهه هي باقي ميڏي واسطي غم جي ڳالهه هي. هلو جاني. جي جاني. هاڻي مون سان شادي ڪر مون کان برداشت نه ٿو ٿئي. جاني مان توسان شادي ٿي ڪيان پر منهنجا گهر وارا راضي نه ٿا ٿين. جاني مان توسان گهڻو پيار ڪندو آهيان توجي گهر وارن کي مان پاڻ مڃائيندس توجي گهر ۾ ڪير ڪير رهندو آ. چار ٻار ۽ هڪڙو مڙس. ٻڌ ڇوڪرا! ٻڌاء ڇوڪري! توکي ڪڏهن ڪنهن نه چيو آهي تون ڪيڏو سهڻو آن؟ نه نه ڪنهن به نه چيو آ. ها سهڻو هجين ها ته چوندي ها نه لمرا. ميان بابا چمي والا جي ڪجهه تان چمي ڏيوان بيماري ختم. بابا بابا. ڪل هڪ همراهه ڪو سر چ درد آ هن the سر تي چمي ڏتم درد ختم ٻئي ڪو دل چ سور آ هن ڪو دل تي چمي ڏتم سور ختم تيڪو ڪيا تڪليف هي ٻچا. بابا مين ڪو بواسير هي.